سائين چانهه. چانهه رک. گوري ويهه. مون کي توسان ڪجهه ڳالهائڻو آ. جي سائين، مون کي به ڪجهه توهان سان ڳالهائڻو آ. چئو گوري، ڇا ٿي چوڻ چاهين؟ مرشد. مرشد نه، پر تون مون کي پير امجد چئي سگهين ٿي، ڇو ته مان تنهنجو مڙس آن. حياتي ته توکان سوا ڪٽجي وئي. هاڻي ته بس هي هڏن جو ڍانچو ئي بچيو آهي. گوري، منهنجي هڪڙي ڳالهه غور سان ٻڌ. تون منهنجي مجبوريء کي ڪونه سمجهي سگهندينء. مان سمجهان ٿي مرشد سائين. تڏهن ته مان توهان کي مرشد چوندي آهيان. گوري، مان تنهنجو ڏوهي آهيان. ڪيڏو به استغفار ڪيان پر منهنجي قبوليت نه ٿيندي. جيسيتائين تون مون کي بخش نه ڪندينء، تيسيتائين منهنجو رب به مون کي بخش نه ڪندو. نه سائين، ائين نه چئو. مون ته توهان کي ڪڏهوڪو بخش ڪري ڇڏيو آهي. مان هن حال ۾ به خوش آهيان. گهٽ ۾ گهٽ توهان منهنجي اکين جي آڏو ته آهيو ۽ مان مان توهان جي خذمت ڪري رهي آهيان. گوري، تون وڏي دل جگر واري آهين. سائين، مون توهان جي ڌيء توهان جي حوالي ڪري ڇڏي آهي. بس هاڻي توهان مون کي اجازت ڏيو ته مان واپس پنهنجي ڳوٺ پنهنجي ڀاء ڏي وڃان. منهنجو ڀاء بيمار آهي. هن کي هن کي منهنجي ضرورت آهي. هير تي مون کان وڌيڪ تنهنجو حق آهي. هير کي خبر به ناهي ته مان هن جو پيء آهيان. سائين، هاڻي مان هير کي پنهنجو پاڻ سان نٿي رهائي سگهان. مان چاهيان ٿي ته توهان ان جي ذميداري سنڀاليو ۽ توهان ئي ان جي شادي ڪرايو. گوري، اهو احساس مون کي آهي، آهي مون کي اهو احساس. مان تمام جلد توکي ۽ پنهنجي نياڻي هير کي اها عزت ڏيندس، جيڪي توهان لهڻو ٿيو. پر ڇا ڪيان؟ هن وقت حالات اهي ناهن. اسان جي حق ۾ ناهن حالات. جڏهن اسان جي حق ۾ حالات ٿيندا، مان فيصلو ڪندس. پر سائين، هاڻي هتي مان گهڻو وقت نٿي رهي سگهان. منهنجو ڀاء، منهنجو ڀائٽيو منهنجو انتظار ڪندا هوندا. سائين، سائين پليز مون کي اجازت ڏيو ته مان وڃان. گوري، هڪ ته تون هتي اچين نه ها، پر جيڪڏهن آئي آهين، سچ پچ منهنجي هيء دل توکان سوا سري ئي نه ٿي. مان توکي پاڻ کان جدا نه ٿو ڪري سگهان. جيڪڏهن تون چاهين ته مان خليفي کي گهرائي ان کي چوان ته توکي پنهنجي مائٽن ڏانهن گهمائي اچي، تنهنجي ڀاء سان ملائي اچي، پوء واپس تون هتي هلي اچ. تون اڃا تائين هتي ويٺي آهين؟ ٻيو ڪم نه آهي توکي؟ نه نه سائڻ، سائين ڪوپ واندو ڪري ته مان وڃان ٿي. ها ها پيئي ٿو سائين چانهه، مان پاڻ ٿي کڻان ڪوپ، هل هتان. هاء حويليء ۾ مان اڪيلي. نوڪرانين کي مٿي تي چاڙهيو اٿئي. اڃا ويچاري هاڻي ته چانهه کڻي آئي، مس ٻه گهڙيون ويٺي ئي نه، مٿئون تون آئينء، اڃا مون چانهه پيتي به ڪونهي. خدا کي مڃ، رحم ڪر ڪنهن تي. مون خليفي کي گهرايو آ، ان سان گڏ پنهنجي مائٽن ڏي هلي ويندي. ٺرندو ئي تنهنجو اندر، هلي ويندي نه، پوء تنهنجو اندر ٺرندو.